کرامات برحق تھی. ہاں اکثرہ کسان داسی کراماتنا انکار کہے چکم شاید دو ذہن منی آمنی چکم شاید دو ذہن نہ منی بیغا انکار کے وی دا سے چرنگا کی دائیسی دا سے وی چرنگا کی دائیسی. حالانکہ کرامات وائی آغتا چھ ذہن نہ منی عقل نہ منی عقل نور رسیدی آغتا کرامات وائی چھ اللہ لنا بیانونا بعد لکم چاناک عقل خلاف دا سے عمل صادر سی چھ عقل نور رسیدی آ کراماتی. او اللہ لنا بیانونا پیغمبرانونا رسولانونا چکم دے عقل خلاف یا عمل صادر سی عقل نور رسیدی عقل اخبرہ نمانی اغم موجزی او موجزی او کرامات بانے با یقین لرے پاگے بانے با یقین لرے مسلم دی ثابت دی قرآن و حدیث نہ ثابت دی. لیکن نبی علیہ السلام شپیپ ایوی حصے چھے پورتا وہ آسمانونا پورتا عرشنا پورتا اللہ دیدار جنتوں سے دوزخو ایوی لمحے چھے نبی علیہ السلام بیا چکم دا واپسی تشریف راوڑائے عقل چکم دا نیمنی عقل تا حیران دا خونم نی بیا موجزہ دا اللہ محبوب موجزہ برحق دا ثابت تا قرآن نا حدیث نا ثابت تا نو دے رہے کرامات چکم دی ثابت تھی